شروع کنیں۔ بسم الله والصلاة والسلام على رسول الله نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. قال الله تبارك وتعالى: والذين آمنوا بالله ورسله أولئك هم الصديقون. وقال تعالى: إنما المؤمنون الذين آمنوا بالله ورسوله ثم لم يرتابوا. نوں واجہ برات و عزیزاں، ما شما نبی صلی اللہ علیہ وسلم ءِ سیرت ءَ وانگا ایں۔ اے آیتانی تہا اللہ جل جلالہ فرمائنے: إنما المؤمنون الذين آمنوا بالله ورسوله ثم لم يرتابوا۔ اور پیسری آیت اللہ تعالی فرمائنے: ہما مردم کہ ایمان کاراں اللہ سرا اور اللہ رسولانی سرا، أولئك هم الصديقون، صدیق ہمیشاں۔ ہما کہ ایمان کاری اللہ، اللہ رسولانی سرا اور خاصتاً آخری رسول نبی صلی اللہ علیہ وسلم، آئی سرا ایمان کاری، صدیق ہمیشاں، حقیقی مومن ہمیشاں۔ تو نبی صلی اللہ علیہ وسلم ءِ سیرت ءَ ما وانگا تیں، ما شما رستگ تیں نبی صلی اللہ علیہ وسلم ءِ ہجرت ءِ وقت کہ ہجرت کو، اور اے ہم شمارا معلوم ہے کہ مکہ واجہ 13 سالہ مکہ گوازینت، یعنی نبوت ءَ چہ بعد واجہ نبوت کہ رسے تو واجہ 13 سالہ مکہ بی۔ 13 سال بعد ہمشین واجہ ہجرت کو، نی چمدا چہ تاریخ ہجری شروع ہیں، ہجرت تاریخ شروع ہیں۔ تو نبی صلی اللہ علیہ وسلم وقت کہ ہجرت کو، اولی سال ہمش لہتے قصہ واقعہ بیان کتن، دومی سال ما رستگ تیں کہ نبی صلی اللہ علیہ وسلم دومی سال چتو گوستا مدینہ توکا۔ اولی سال ما شوگن کہ نبی صلی اللہ علیہ وسلم مہاجرین و انصار ودموتا قرارنامہ گپت، معاہدہ کو، برات جوڑ کتا۔ اور حتیٰ کہ ہمینچو آنی براتی بی کہ اگاں یکے وفات بی، آئی میراث ہم بہر رسے۔ ہمینچو یعنی، حالانکہ اے دگہ قوم آ، دگہ قوم آ، بلے ہمینچو آنی براتی مضبوط بی اللہ نبی صلی اللہ علیہ وسلم ءِ۔ اور مارا شمارا معلوم بیت کہ پیسرا مدینہ توکا اوس و خزرج، اے دو انصار قبیلہ ہیں، شان ودمتا سک باز جنگ استا۔ حتیٰ کہ ہجرت 5 سال پیسر تقریباً بلاہیں جنگے استا شانی۔ اور آ جنگ توکا شانی مستریں مستریں بلاہیں مردم کماش کہ سردار تاں آ جنگ بیتا۔ تو نبی صلی اللہ علیہ وسلم آئیگا چہ بعد اے جنگ ہلاس بیتا۔ درو برات بیتا۔ انصار، اوس، خزرج، درو ودمتا برات جوڑ بیتا۔ تو چمو استا اللہ تعالی گوشی قرآن مجید تا کہ اللہ تعالی فرمانے کہ وما ارسلناک الا رحمة للعالمین۔ اے نبی، من ترا جہان واسطہ رحمت کتا۔ تو اے رحمت ہے، پورے سالانی سال جنگ وجہ نبی صلی اللہ علیہ وسلم اتباع وجہ، دین وجہ، زیرگ وجہ، اسلام وجہ جنگ حل ہے۔ تو معلوم بی کہ اسلام رحمت دین ہے۔ اگر اسلام سرا ما صحیح برویں، مئے شمئے جنگ و جدال و فساد اے درو قومی ودمتا اے درو ہلاس باں۔ تو دومی سال تہا اللہ نبی صلی اللہ علیہ وسلم ءِ لہتے غزوات آں کہ واجہ چونکہ اولی سال اجازت رسے غزوہ یعنی جنگ ءِ، پیسرا مکہ توکا 13 سال واجہ اجازت نیستا کہ واجہ مشرکان گوما جنگ بکن۔ بلکہ اودا چیتا صبر بکن، اودا چیتا صبر بکن۔ تو صبر کنگ ہوں اے ایمان حصہ ہیں۔ مصیبت کایاں، جنجال کایاں، پریشانی کایاں، جنگ مردم سرا کپاں، بلے مردم صبر کن، یعنی اللہ دینا یلہ نہ کن اور ہمیں سمجھی کہ اللہ آورتگاں۔ تو اے ہوں ایمان ہے، اے ہوں عبادت بلائیں، اشی جدا فضیلت ہے۔ تو اولی سال وقت کہ واجہ ہجرت کو، واجہ یعنی مسلمان جدا بتاں چہ کافراں، ہاں جدا یک ملکی بی، تو اللہ تعالی اجازت دا جہاد ہے، جنگ ہے۔ پرچی کہ کافراں ادا ہوں یلہ نہ کتا۔ مسلمان اے نہیں کہ گوشتے چدا ہجرت کتا مکہ، یلہ اش کتا مدینہ شتگا، نی اودا ہچش نہ گوشنا۔ ادا ہوں آہاں کوشش کو کہ کجا نہ کجا نبی صلی اللہ علیہ وسلم کہ استیں صحابہ کرام نقصان بدیں، اسلام دینا نقصان بدیں، دیما مروتے۔ چمو است نبی صلی اللہ علیہ وسلم وقت کہ ادا آت، گڑا واجہ گاٹ داشت۔ مدینہ وقت یاد واجہ صحابیاں گاٹ داشت واجہ۔ تاکہ اللہ تعالی آیات نازل کو، واللہ یعصمک من الناس، اللہ ترا چہ مردماں رکینیت۔ یہ اللہ آیات قرآن ہے۔ یعنی اللہ تعالیٰ ترا بچینی۔ گڑا واجہ گوا نے اللہ کہ چو گوشتا نے خلاص، گاٹ ضرورت نہیں۔ گاٹ واجہ یلا کتا پدا۔ تو دومی سال توکا اولی غزوہ ما شما پیسرا ونت کہ اولی غزوہ ودان یا ابوایا کہ نبی صلی اللہ علیہ وسلم جند آئی گوما گون بکو۔ اے جنگا نبی صلی اللہ علیہ وسلم اولی جنگ ہے۔ یعنی کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم جند گون انگو۔ شی اچ پیسر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ جنگ واجہ رہ دا آہوں بیتگا، عبیدہ بن الحارث جنگ ہو بیتگا۔ او جنگ نبی بلے واجہ رہ داتا، آ واجہ گون نہ۔ تو غزوہ کجام یا گوشاں؟ غزوہ ہمائیں کہ واجہ جند گون ہے۔ اور دگہ یکے ہستے سریہ، گوشاں عربی توکا یعنی تاریخ دان آنے، مؤرخین آنے، سریہ۔ سریہ ہما جنگے کہ اودو واجہ وت گون نہ بیتا، صحابہ شتگا۔ صحابہ شتگا۔ سیمی بعوث، بعوث ہم لفظ کہتے ہیں۔ آ ہمائیں کہ واجہ جنگا رہ نیاتکا، دعوت واسطہ رہ نیاتکا، دین دعوت واسطہ، دین سمجھارن واسطہ۔ تو اولی غزوہ واجہ کہ جند گون اگوا یوشا غزوہ، آ ہمیں ابوا اور ودانا کہ ابو جہل سربراہی ءَ کفار قریش یا استیں روگ آتاں شام علاقہ ءَ۔ تو واجہ نبی صلی اللہ علیہ وسلم شت ہمشانی سر حملہ کنگ واسطہ، بلے چدا اے رکتا بچتا۔ واجہ نبی صلی اللہ علیہ وسلم یک قوم استا صالح مخشی، زمرہ، بنو زمرہ اشاں گوشاں۔ یک قوم قبیلہ یا واجہ ہمشانی مان ترت، اشان گوما معاہدہ کو کہ شما جنگ بندی، میگ شما گو، ما شمارا نہ جنے، شما مارا مہ جنے، میگ شما جنگ بندی۔ تو واجہ اشان گوما صلاح کو۔ اے واجہ طریقہ یا کہ ہرچی کہ قبیلہ ڈنے استا مکہ ءِ دیما دے، اشانی واجہ مصالحت کو تاکہ دین اسلام زیادہ زیادہ شنگ بہ بیت اور اے دیما میاینت، دشمن کمزور بہ بیت۔ تو چدا چہ معلوم بی کہ کافران گوما صلاح کنگ جائز ہے، جائز نہیں؟ جائز ہے۔ صلاح کنگ، یہ اولی صلاح ہے واجہ تقریباً، اولی جنگا واجہ شو تو اولی واجہ صلاح ہے کفاران گوما۔ پچ اے گپ پچ واسطہ جنا، پرچہ لہتے مردم انی مرچی انچو واسطے مسلمانان تہا کہ آ گوشاں کہ بس قرآن آیات وانا کفار بجان بکش، ہچ کافر میل۔ سمجھے نا، صلاح ملا نیست ہیں۔ تو اے نبی صلی اللہ علیہ وسلم وقت سیرت وانے، گڑا ما زانیں کہ اے غلط ہے۔ ما زانیں کہ اے غلطیں طریقہ ہے۔ واجہ صلاحوں کتا، واجہ جنگوں کتا۔ اولی صلاح کہ واجہ وت مدینہ توکا کو کئی گما؟ یہودیان گما کو۔ یہودی ایک مستریں دشمن ہے۔ آہن گما واجہ صلاح کو، یعنی جنگ بندی کو۔ چی جنگ چہ بعد غزوہ بوات، ربیع الاول ہمیں ماہ کے شروع ہیں تقریباً مرچی میالا، یا کہ باندا، یہ ربیع الاول ماہ ہیں۔ ہمیں ماہ دومی جنگ واجہ ادا ہوں شد، ادا امیہ بن خلف کہ ہستے اے مکہ مشرکان سربراہ ہیں چہ یکے، پدا ہمشی جنگ بھی غزوہ بدرہ۔ اشیا تجارت سامان گونتا، واجہ ہمشان پشتا شو، بلے اے پدا دست نہ کپتاں شتاں۔ پدا واجہ غزوہ عشیرہ یا عسیرہ یا عسیرہ دو گشنت اشیا، اے غزوہ بیت، اے جمادی الاخرہ۔ ربیع الاول ای بیت، ربیع الثانی جمادی الاخرہ۔ جمادی الاخرہ دو ماہ، دومی ماہ پدا اے غزوہ عشیرہ بیت۔ تو غزوہ عشیرہ ادا ہوں ابو سفیان رضی اللہ تعالی عنہ آٹے مسلمان نہ ہم۔ آئی سربراہی ءَ مشرک روگا تاں شام علاقہ ءَ، تجارت سوداگری ءَ واجہ ہمشان سرا مان ترت، اے ہوں شتاں۔ اے سائیں غزوہ یعنی جنگ نہ بیتا۔ تو اے ہمیں ابو سفیان قافلہ ہیں کہ پدا واپسی ءَ کہ پدا ہمیں غزوہ بدر بی، غزوہ بدر کہ ما شما انشاءاللہ ہنی ایوانے۔ چیا چہ بعد غزوہ صفوان گوشنتے۔ بدر علاقہ سے جنگ بیتا، سے واقعہ بیتا۔ اولی آ غزوہ صفوان یا بدر اولا گوشنتے، آ ہمشہ۔ ای چتو بی کرز بن جابر الفہری، ای اشیا مدینہ سرا حملہ کو۔ چیرکانی شپے حملہ کو اور لہتے ہشتر جتنتے مال مسلمانانی اور شوت شپا۔ گڑا واجہ نبی صلی اللہ علیہ وسلم حالا گپت، واجہ نبی صلی اللہ علیہ وسلم صحابہ کرام راہ داتا، واجہ ہمشان رندا شوت۔ گڑا اے ہوں دست نہ کپتا، اے ہوں دست نہ کپتا، اے بدر علاقہ ہے، بدر علاقہ ہے۔ اے شتا، بلے اے کرز رضی اللہ تعالی عنہ پدا مسلمان بیت۔ سبحان اللہ، پدا ایشی مسلمانی ہوں، ایشی چونکہ ہشتر کفر حالت برتگ تا، تو مسلمانانی پدا ہوں کافراں مدینہ توکا حملہ کو رند، دگہ یک رندے، گڑا ہمے صحابی کرز کہ اشیا وت حملہ کتگا، ہمشیا پدا ہمے ہشتر درست پچ گپتا۔ تو اے پدا مسلمان بیت رضی اللہ تعالی عنہ۔ قبلہ تبدیل بیت دومی سالا، انچو کہ پیسرا بیان کتگا۔ سیمی واقعہ کہ آ بدر ہیں، جنگ بدر کم کے ما مختصراً آ بیان کو اچتو بتا۔ تو جنگ بدر رمضان توکا بی، رمضان چہ پیسر رجب ماہ قبلہ بدل بی۔ تو رمضان ماہ تہا 17می رمضان بدر واقعہ بی۔ اور یہ بدر واقعہ بلاہ عظیم واقعہ ہے۔ قرآن مجید اشی تفصیل باز ذکر کتا، تفصیل باز ذکر کتا۔ یہ ہما جنگ ہے، یعنی مسلمانانی گو کافرانی اولی مزن جنگ ہے، اولی مزن جنگ ہے۔ اور یہ ہما جنگ ہے کہ دا مسلماناں فتح نصیب بی، انچو کہ انشاءاللہ دیما کہتے۔ اور اصل اشی سبب من چو بیان کو پیسرا مختصراً کہ سبب ہمشہ کہ ابو سفیان پیسرا واجہ رندے کپتا شو شاما، شام علاقہ واپس کے پیداگا 1000 ہشتر گونا اور 50,000 دینار سہر، یہ تجارت قافلہ ہے۔ آنی تعداد کم کو ہے، لہتے روایت ہستے کہ 40، لہتے ہستے 50، 60، ہمیں اندازہ ہے۔ واپس کے اتکاں پیداگتا، نبی صلی اللہ علیہ وسلم معلوم بیت کہ یہ پیداگا۔ اور ابو سفیان ہوں رضی اللہ عنہ، پدا مسلمان بیٹھے، مسلمان نہ۔ آئیا ہم ای حال رسے کہ پیسرا واجہ میں رندا کپتا قافلہ ہے، نو لازم دومبر کہ ما چدا گوزگا بیں علاقہ، لازم مسلمان حملہ کنا۔ تو آئیا ہوں وتی ہما احتیاطی تدابیر کہ جنگی استا، آئیا ہوں زیران کتا۔ گڑا واجہ نبی صلی اللہ علیہ وسلم درت دیم پہ بدرا، واجہ جنگ اعلان نہ کو، پرچی کہ جنگ نہ، چم واسطہ 319 صحابی صحیح مسلم تہا ہستے، 319 صحابی ہمیں کہ تیار اتاں واجہ زورتنگو۔ لہتے اگو کہ واجہ ہمارا سواری نیست، میں سواری ڈنا ہے، مدینہ چہ ڈنا رہوں، کار نے، واجہ کو نہ لوٹی۔ ہمیں کہ شما تیار ہے، ہمیں ما شمائی رونے اے قافلہ سرا حملہ کنیں۔ گڑا واجہ دیما شتاں، بدر علاقہ کہ رستاں، یہ مدینہ چہ نزدیکیں۔ مسلمانان تعداد 319، بعض روایت 313 ہوں کہتے، بلے صحیح مسلم روایت 319 تا۔ 70 ہشتر واجہ شان گونا، 70 ہشتر واجہ شانی سواری تا، اور دو حبس تا۔ سلاح انچو بازیں گون نہ، پرچی کہ اچھے خاصے انچے نہ، جنگ نہ، تیاری نہ کتگا۔ گڑا واجہ نبی صلی اللہ علیہ وسلم بدر علاقہ رسے۔ ابو سفیان ہنچو کہ ما شوگا کہ آئیا ہوں ہمیں شک کہ واجہ حملہ کا، گڑا آئیا ہوں حال گرگ واسطہ وتی مردم رہ داتا۔ یکے راہ دا کہ اے بدر چونکہ مشہور ہیں، علاقہ چمدہ قافلہ گوزاں، آپ ہیں، چمگیں۔ شیدہ برو حالا بگر بارے مردم اتکا نیتکا دا، ہنچیں مردم کہ شک بی بی مردم، مدینہ مردم ببا۔ تو گڑا جندے اتک۔ جندے اتک، جست کو یک مردم ہمدا آپ سرا یا کانیگے۔ جست کو کہ دا مردم اتکا، ایشی گو کہ ہاو، دو مردم اتکا، دو ہشتر بیتگاں، ہمدا جوکتگاں و پدا آپ اش درتا شتگاں۔ واجہ نبی صلی اللہ علیہ وسلم راہ داتا کہ شما علاقہ بچارے بارے کہ کجا اندازہ، چے اندازہ کفار مشرکین کہ ہستے آ رستگاں نہ رستگاں۔ گڑا ابو سفیان رضی اللہ عنہ آئیا گوشت کہ ہشتر کجا جوکتگاں؟ آئی گو کہ ہشتر ادا جوکتگاں۔ شو ہمودا ہشترانی ہما سکن گوشے ہشتر وجہ؟ ہشتر یعنی ہرے ہوں سکن ہے نا؟ تو ہشترانی سکن آئی چارتا۔ پروشتنتے چارتنتے سکنانی توکا چے مانا گڈگ۔ تو ابو سفیان چمدا چ پجاؤ کہ اے مدینہ ہشتراں۔ اے گڈگ مدینہ مچا۔ مچا مدینہ۔ گڑا ہمشی ابو سفیان کو وقت اے معلوم بیت کہ اے اتکگاں ظاہریں یک مسئلہ ہا۔ گڑا آئی بجائے بدر اے علاقہ آئیگا وتی قافلہ دیم تابدا دیم پہ مکہ۔ دیم پہ مکہ شو۔ اور ابو سفیان فوراً مردم نفر کو رہ دا زمزم۔ اے رہ دا کہ تو برو مکہ ہرچی کہ سردار ہستاں، کفار ہستاں، شاہ حال بدے کہ مئے سرا حملہ بیگا ہیں۔ مئے سرا مسلمان حملہ کنگا ہیں، شمئے مال محفوظ نہ ہیں، لہذا جلدی درائے بیائے۔ گڑا وقتی کہ نفر اودا شو، کفار قریش درو ہنچو، یعنی کامل آہانی سردار درو درتکا۔ درست مردم درتکا تاکہ قافلہ بچارینا۔ ابو جہل، عتبہ، شیبہ، ربیعہ وغیرہ درو ہرچی کہ مستریں مستریں کفار تاں کس پش نہ کپت، مستریں مردم، الا ابو لہب، واجہ ناکو، ہمے پش کپت، اتک نبی۔ گڑا آہوں چودا در اتکاں ابو جہل سربراہی ءَ۔ راہ اتکاں ابو سفیان ءَ وقتے کہ قافلہ کہ در اتک بدر میدان ءَ چہ، ازاں کہ نما بچتگیں، پدا نپر راہ دا کہ برو مکہ مشرکاں بگوشے کہ شما نی میائے ما بچتگیں، ما رکتگیں۔ پدا نپر شو ابو جہل کرا، وقتے کہ راہ رسے دیکوا جحفہ علاقہ تقریباً، گڑا آئی حال دا ابو جہل، ابو جہل کہ مئے قافلہ ابو سفیان گوشی در اتکا نی پتر رہے۔ گڑا ابو جہل چونکہ یک بلاہیں اللہ نبی صلی اللہ علیہ وسلم دشمنے آ، آئی گو کہ نی ما واپس نہ رہیں، نی ما رہیں بدرا، ہمودا ما شراب ہوں وریں، ہمودا ما گانا ہوں جنیں، سوت ہوں جنیں، اور تاکہ مئے رعب و دبدبہ کہ ہستیں مسلمانان سرا بیتے کہ ما نہ تچیں۔ چونکہ ایدگہ لہتے کفار مستریناں اشاں مشورہ دا کہ نی جنگ فائدہ نی برنے۔ گڑا ابو جہل گپ نزو، گوشی رونے بدرا۔ گڑا اے ہوں در اتکاں بدرا، نبی صلی اللہ علیہ وسلم بدر میدان آت۔ اللہ جل جلالہ، اللہ نبی صلی اللہ علیہ وسلم ہوں ہمیں ڈولا وتی مردم رہ داتاں بدر آپ سرا پیسرا کہ بچارے دا بلکیں کہ باریں کفار اتکگاں یا نہ اتکگاں۔ وقتی کہ آ چودہ در اتکاں، اللہ رب العالمین وحی کو قرآن مجید کہ مکہ مشرک در اتکاں، وَإِذْ يَعِدُكُمُ اللَّهُ إِحْدَى الطَّائِفَتَيْنِ أَنَّهَا لَكُمْ، کہ شما دو جماعت یا کہ ابو سفیان ہے گئے یا کہ ابو جہل ہے، قافلہ ہیں کہ آ پیدا گئے، شما ہمشان گوما ڈک ورے۔ تو صحابہ دلا ہمیں ات کہ ما ہمیں کہ ابو سفیان قافلہ شرطنے دا جنگ انچ کے بلائیں چینے ہونے، مال و متاع ہوں رسی، غنیمت ہوں رسی، مسلمانانی حالت ہوں شرطر بان، آن دلا ہمیشہ، بلے آ چیزے کہ اللہ لوٹی ہما ڈول بیت۔ مسلمانان دلا ہمیشہ کہ ما ایشاں ڈیک بوراتے، بلے اللہ تعالی لوٹے کہ جنگ بہ بی، اللہ تعالی لوٹے کہ دین ظاہر بہ بی، دین غالب بہ بی، اور کفار آہانی توکا رعب شکست بیتے۔ گڑا نبی صلی اللہ علیہ وسلم ہوں ہمدا آپ سرا مردم راہ دا، واجہ نبی صلی اللہ علیہ وسلم جند گونا گوشت، یک کماش مردم آپ سرا، واجہ جست کو کہ ادا لہتے مردم اتکا، کفار قریش، قریش مستر مردم ادا اتکگا، اتکگا، گوشت شما کئے؟ واجہ گو کہ تو مارا بگوش گو، ما ترا گوشن گو ما کئے۔ گڑا آئی گو شر تو چش گوشے، ما ترا گوشان گو۔ کفار قریش مکہ چہ در اتکگاں اور آ اے وہدا در اتکگاں۔ اگاں اے وہدا در اتکگاں، گڑا اے روچا، مرچگیں روچا، اے پلان جاگہ باں۔ یعنی آہاں اندازہ استا زانت کہ مثلاً یک ما شما انچو زانے میں علاقہ ہیں کہ یکے اگاں صحبہ در بیت تربتا مثلاً زامران اچ ٹیم برسی، کراچی اچ ٹیم برسی، ہمیں ڈولا شان زانت کہ اے پدا کماشے مردم یا گوشی اگاں اے روچا و در اتکگاں، بلے اگاں اے روچا در اتکگاں، گڑا مرچگیں روچا اے قافلہ ابو جہل کفار اے پلان جاگہ باں۔ ہمیں نزدیکا بدر نامے۔ واجہ گو کہ گوشتے کہ اشی پدا ہمشی گو کہ نبی صلی اللہ علیہ وسلم اور مکہ ہے، مدینہ ہے مسلمان در اتکگاں ہوں، اے ہوں در اتکگاں پلان روچا، اے پلان جاگہ با، بدر نامے گے۔ یعنی اے ہوں ہمدا با، نزاں کہ واجہ ہیں۔ گڑا نی پدا جست کو کہ شما کئے؟ واجہ گو کہ من ما، من ما، یعنی واجہ ہنچے جواب دا کہ آ ہوں مطمئن بہ بی و دروگے ہوں مہ بی۔ ما چہ آپا ایں، یعنی چہ آپا ایں چتو؟ واجہ وتی قبیلہ، وتی جند ظاہر نہ کو۔ ما چہ آپا ایں، پرچہ کہ انسان چیا بنتا؟ چہ آپا ایں۔ اور آیا ہوں سمجھے کہ ما یہ قبیلہ ایں۔ آئی گو، آئی ہچ نہ کو پدا شتا۔ اور واجہ نبی صلی اللہ علیہ وسلم پدا دگہ نفر راہ دا تاکہ بچاریں بدرے اے علاقہ دگہ کئے اتکا۔ صحابی راہ ات علی رضی اللہ تعالی عنہ۔ گڑا اشاں دو مردم گپت چمگ سرا، اے دوئینش گپتاں۔ گوشی شما کجا چہ پیداگ ئے؟ اشاں گو کہ ما ابو سفیان، ابو جہل قافلہ مردم ایں، ہمانی واسطہ آپ زیری۔ گڑا اے صحابیاں جتاں، جتاں، گڑا ہاں گو کہ ما شریں ابو جہل مردم نہیں، ما ابو سفیان مردم ایں۔ ہمیں قافلہ کہ مال دولت کون ہمیشہ مردم ایں، ہمیں قافلہ ایں۔ واجہ نبی صلی اللہ علیہ وسلم کرا آورتاں تے واجہ نماز آیا۔ واجہ فرمائیت کہ اشاں شما پیسرا راست گوشتا شما باور نہ کتا، پدا شما جتگانی دروگش بستا، شما باور کتا۔ پرچی مردم کہ لٹ کے سرا بی، مردم ہر چیز منی۔ و جیلا بی، جننتے، ہرچی کننتے، آ ہما ڈول گوشی۔ تو اشان لٹان ترسا، اشان گوا کہ ما ابو جہل ہے، قافلہ مردم نہیں، ما ہوا یستے ابو سفیان مردم۔ گڑا واجہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیت کہ کافرانی تعداد ابو جہل لشکر چیچکے؟ چہ گو واجہ من نزاناں چیچکے۔ واجہ گو شر چیچو ہشتر کشاں روچے؟ چہ گو کہ ہشتر، آ، روچے نو ہشتر، روچے 10 ہشتر کشاں تو ورگ واسطہ۔ یعنی تعداد چدا چہ معلومی مزن ہے۔ واجہ نبی صلی اللہ علیہ وسلم اندازہ جت و فرمائیتے کہ آہانی تعداد 900 بغیر تا 1000۔ ہشتر کشگا چہ واجہ زانت کہ یہ تعداد اینچکے اور ہمینچکا، یعنی 900 چہ برزا 1000 قریبا۔ کافرانی تعداد ہمینچکے، مسلمان چیچکتا؟ 319۔ گڑا ہمیں ڈولا نبی صلی اللہ علیہ وسلم حالت معلوم کو، پدا جست کو کہ کئے کئے گون انگو مستریں؟ آئے گو کہ درست نام گے، ہرچی کہ مستریں سردار تا قریش ہے، آہانی نام گے، ابو جہل گونے، امیہ بن خلف گونے، ربیعہ، عتبہ، شیبہ، الولید، درو گون انگو، مزنے مزنے ہرچی کہ ہستا، مزنے مردم۔ تو واجہ فرمائیت کہ مکہ وتی جگر درو آورتگاں شمئے دستا داتگا نہیں۔ ہمیں ڈولا نبی صلی اللہ علیہ وسلم وقت کہ ای معلوم بھی کہ مشرک کافر نزدیکا آیا، واجہ صلی اللہ علیہ وسلم بدر آپ سرا داشت اور اللہ رب العالمین چے دعا کو، اللہ دعا کو کہ اللہ تعالی ای جماعت مسلمانانی اگا مرچی پیسرا دعا چ پیسر واجہ مشورہ کو صحابہ کرامن گوما کہ شما چے گوشے ما جنگا چطور بکنیں؟ پرچی کہ آن تعداد سک مزنہ۔ واجہ مشورہ کو، مشورہ صحابہ کرام، ابو بکر رضی اللہ تعالی عنہ مشورہ دا، عمر رضی اللہ تعالی عنہ مشورہ دا، لہتے صحابہ کو کہ ما جنگ نہ کنے، مدینہ رویں۔ تو ہمیں ڈول مختلف مشورہ اتکا۔ نبی صلی اللہ علیہ وسلم مشورہ چے بعد واجہ فرمائند ہنگا دگہ مشورہ بدے۔ واجہ مقصد ہمیشہ کہ انصار، مدینہ مردم باریں چے مشورہ دیا۔ پرچے کہ انصار مشورہ معلوم ہے کہ واجہ گوما معاہدہ کتگا، عہد و قرار کتگا، وقتی کہ مکہ شتگتا ہما حج ٹیمبا کہ واجہ ما ترا مدینہ توکا تے حفاظت کنے، ہرچ وڑیں مسئلہ بھی ما گون تو مدینہ توکا تے حفاظت کنے۔ واجہ بار بار گوشت کہ شرن شما منا مشورہ بدی ہنگا، انصار ہچ نہ گوا ٹیمبا، پدا انصارانی مستر پادت سعد ابن عبادہ یا سعد ابن معاذ رضی اللہ تعالی عنہ، اور فرمائیں کہ واجہ نبی صلی اللہ علیہ وسلم، تئی مقصد تو یعنی مارا جست لوٹے، مقصد ہمشی کہ ما گون تو ہما معاہدہ کتا، اگرچہ مدینہ توکا بتا، بلے ما صدقناک، تئی تصدیق کتا، تئی سرا ایمان آورتا، ما زانیں تو برحق ہے۔ اے واجہ، تو اگاں مارا گوشے کہ اے دریائے دور بکنے، ما دریائے دور کنے۔ تو گوشے راستہ برو، ما راستہ، تو گوشے چپا برو، ما چپا۔ ترا ہر مال میں ضرورتیں، میں مال حاضریں، اور ہرچ مال تو زیرے، ما ہنگا وشتر میں کہ تو شگریں زرتگا۔ یعنی اے اندازہ انصاراں قربانی دا۔ انصار مدینہ چموستا انصار گوشن، چموستا انصار گوشن۔ گڑا واجہ نبی صلی اللہ علیہ وسلم ہمشی چہ باز سک باز وش بی گپا چہ۔ گڑا ہمیں مشورہ بی کہ بدر توکا جنگ بی بی۔ ہمیں ڈولا وقتی کہ کافر نزدیکا اتکاں، مشرک نزدیکا اتکاں، نی جنگ بندات بیگائیں، سعد رضی اللہ تعالی عنہ انصارانی مستریں، آئی واجہ واسطہ یک کڈکے اڑکو کہ واجہ اے مرکزیں، ہمدا واجہ تاکہ بنندی آرام بکا، یک کڈے جوڑش کو، آئی گوشاں عریش۔ اور مرچیگا ہم ہمیں جاگہ سعودیہ بدر توکا مسجد بستا، مسجد عریش۔ مسجد بستا ہمیں جاگہ نبی صلی اللہ علیہ وسلم کہ ہمدا واجہ کڈک بستگا، ہمدا نشتگا۔ گڑا اللہ رب العالمین واجہ دعا کو، شپا دعا کو، اللہ رب العالمین ہور رہدا، ہور بیت شپا۔ وإذ يغشيكم النعاس أمنة منه وينزل عليكم من السماء ماء ليطهركم به ويذهب عنكم رجز الشيطان وليربط على قلوبكم ويثبت به الأقدام۔ اللہ تعالی سورہ انفال آیات نازل فرمائتا کہ اللہ رب العالمین اولاً مدد کو، صحابہ پریشان تا، تعداد کم یا باز، اشاں انچو سلاح گون نے، آہاں سلاح باز گون۔ تو اللہ رب العالمین واب آنی سرا رکھ۔ شپا واب کپتن درو۔ درو وابا۔ یعنی وقتی کہ مردم واب بی، پریشانی دیر کایاں، آرام بی، کم سکون بی، صبح کے پاد کئیت۔ اور اللہ تعالی ہور رہ دا، شپا ہور بیت۔ اور یہ ہور پہ مسلمان اللہ رحمتے کو، پہ آہاں زحمتے کو۔ آہانی سرا گوات ات، طوفانی شکل بی، اور مسلمانانی سرا اللہ تعالی رحمت کو، آپ باز بی، زمین شر بیت، نم بی، وش بیت، موسم شر بیت۔ اللہ تعالی فرمائنے کہ اے آسمان آپ مرادا لیطہرکم بہ، تاکہ شمارا پاک بکنا ہمیں آپ ذریعہ، پاک و صاف بکنا۔ ویذہب عنکم رجز الشیطان، اور شیطان وسوسہ کہ آ شمئے دلانی توکا اتکا اور آئیگائیں، یہ شیطان وسوسہ ہوں حل لیت۔ اور دگہ چی بی، ولیربط علی قلوبکم ویثبت بہ الاقدام، تاکہ شمئے دل مضبوط بہ اور ثابت قدم بہ بے شما۔ نبی صلی اللہ علیہ وسلم سجے شپا ہمیں ڈول دعا کو، اللہ رب العالمین کہ ہستیں فرشتہ مدد راہ داتا۔ چہ پیسر مبارزہ بیت، انچو کہ پیسرا بیان کو، صف بندی بی، مکہ مشرک یک نیمگے آں، نبی صلی اللہ علیہ وسلم یک نیمگے۔ صف بندی توکا واجہ نبی صلی اللہ علیہ وسلم پیسرا مبارزہ کو، پیسرا مبارزہ مشرکانی توکا درت عتبہ اور ربیعہ اے درت کا اور شیبہ اے درت اور اے وقتی کہ درت کا مسلمانان نیمگا اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیت کہ اے علی پادا، اے حمزہ تو پادا اور اے عبیدہ تو پادا، اشانی مقابلہ زہم جنگی۔ شروع زہم جنگی بیت۔ تو ہر یکی علی رضی اللہ تعالی عنہ وتی مٹ اول سرا جات۔ حمزہ رضی اللہ تعالی عنہ وتی مٹ اول سرا جات۔ اور عبیدہ رضی اللہ تعالی عنہ، عبیدہ بن الحارث بن مطلب، اے 63 سال عمر اشی۔ اے مقابلہ زہم جنگی اوشتاتا انگا۔ 63 سال، اے مستریں عمر رسیدہ مردم کماشی۔ تو چونکہ کماشی حالت عمر تقاضا، آیا ہوں جات، اشیا ہوں جات زدگ بیت۔ گڑا آ ہوں جنگ بیت اور آخری عبیدہ رضی اللہ تعالی عنہ ہم پدا رندہ شہید بی بدر توکا۔ تو ہمیں ڈولا۔ اشی چہ بعد ہمیں ڈولا شپ گوست، نبی صلی اللہ علیہ وسلم پدا دعا کو اللہ کے رب، باز، سک باز دعا کو۔ ہمینچو دعا کو کہ واجہ چادر پشتا کھاپ۔ ابو بکر رضی اللہ تعالی عنہ فرمائیں کہ واجہ نی بس ہیں، اللہ رب العالمین ضرور تی مدد کن، اللہ تی ضرور تی مدد کن، چونکہ اللہ تعالی وعدہ کتا۔ اللہ رب العالمین فرشتہ را آتا، قرآن مجید آیات را دا، اذ تستغیثون ربکم فاستجاب لکم انی ممدکم بالف من الملائکۃ مردفین۔ اللہ تعالی آیات نازل فرمائیں، اے پیغمبر صلی اللہ علیہ وسلم، تئی مدد واسطہ فرشتہ پیدا گا۔ واجہ درت، واجہ خوشخبری دات کہ بچارت آہیں جبریل ہپسہ سوارن و پیدا گئے۔ اللہ رب العالمین فرشتہ را دا۔ یعنی ادا ما چاریں اللہ تعالی عظیم قدرت کہ اللہ تعالی وتی مسلمانانی اے ڈولا مدد کا۔ نبی صلی اللہ علیہ وسلم اے ڈولا مدد کو، دین اسلام اے ڈولا مدد کو۔ تو اللہ فرمانی، وما جعله الله الا بشرى ولتطمئن به قلوبكم۔ فرشتہ میں واسطہ آتگا تاکہ شما وش ببے اور ای شمے دلانی اطمینان واسطہ۔ وگرنہ ہزار فرشتہ اللہ را دا۔ وگرنہ اللہ تعالی بلوٹی بغیر فرشتہ اشاں کافر ہلاس کن۔ اگر اللہ بلوٹی یک فرشتے ہاں بس ہیں۔ اللہ تعالی یک فرشتہ بس ہیں۔ انچو کہ جبریل امین اللہ تعالی راہ دا قوم لوط، اللہ تعالی سے چار میتگ اتاں درو، ای زمین چست کو برزا اور آسمانہ پدا جہلا دور دا زمین سرا۔ تو اللہ تعالی تباہ کتا، یک فرشتہ بس۔ بلے اللہ تعالی چونکہ اسباب ظاہری شما انسان مقابلہ ہے، اللہ تعالی فرشتہ ہوں انسانی شکل راہ داتا اور ہزار فرشتہ راہ دا۔ بعض صحابہ، بعض علماء گوشن کہ فرشتہ جنگ نہ کو، صرف آہانی اطمینان واسطہ، تاکہ کافر آں بگندہ کہ مسلمان باز آں، ہمیں واسطہ اللہ تعالی راہ دیتا۔ اور بعض علماء گوشن کہ جنگ کت، اور صحیح ہمیں ڈول معلوم ہے کہ فرشتہ جنگ ہوں کت گوں۔ گڑا فرشتہ کہ اتکاں، اللہ نبی صلی اللہ علیہ وسلم وش بیت، جنگ نے آ ڈولا مزن جنگ شروع بیت، صف توکا اللہ نبی صلی اللہ علیہ وسلم اعلان کو کہ ہر کس مرچی جنگ بیت، وجبت لہ الجنہ، آئی واسطہ جنت واجب ہے۔ یعنی جنتی، ہر کس کہ مرچی جنگا گون انگو، آ جنتی۔ صحابہ کرام سکین داتا۔ عمیر رضی اللہ تعالی عنہ صحابی نائے ورگ آیا۔ گوشتی، اللہ رسول جنت ہیں؟ گوشتی، ہاؤ۔ نائی ہوں یلہ کتا، جنگ توکا شوت اور پدا ہمشے کہ جنگ بی۔ ہمیں ڈولا جنگ وقت کہ شروع بی، اے دیما آ دیما، اللہ رب العالمین فرشتان ذرا مدد کو۔ صحیح مسلم حدیث ہے، یک شخص مسلمان کافر رندا کپتا، گوشی من دنگا نرستا، ما چارے پیسرا ای کافر کپت، دیپ چیر شو۔ وقتی کہ رندا ما چارے سری تک ترکتا، دیم شتا اور جند سیاہ و سور ترتا، آئے ہمدا مرت۔ یعنی فرشتہ ہمیں ڈولا اللہ تعالی راہ داتا اور آہاں جنگ کو، جہاد کو۔ ہمیں پیما تو اے جنگ ہمیں ڈولا بیت، کافرانی مستریں 70 سردار کہ مستریں مردم تا جنگ بیتا، قریش 70 سردار آ مستریں مردم تا جنگ بیتا۔ ہمیشانی توکا ابو حذیفہ رضی اللہ تعالی، ابو حذیفہ رضی اللہ تعالی عنہ پت ہوں گونا ربیعہ، عتبہ، عتبہ پت گونا آہوں جنگ بیت۔ اور نبی صلی اللہ علیہ وسلم اے ہوں اعلان کو اے جنگ تہا کہ ہرچی کہ بنو ہاشم لہتے مردماں شاں مجنت، اگاں اے شما ڈیک داتا شاں مجنت۔ واجہ نام گیب کہ یکے عباس ہے۔ عباس کئے؟ واجہ نبی صلی اللہ علیہ وسلم ناکو ہے۔ واجہ عباس، واجہ ناکو پت برات ہے۔ واجہ فرمائند کہ عباس مجنت، ابو البختری اشیا مجنت، اور دگہ لہتے ہستاں واجہ گوشت شما جنت۔ چیا شما جنت؟ حذیفہ رضی اللہ تعالی عنہ ہمدا چونکہ انسانی تقاضا ہے، انسان ہے، یک نیمگے پتے، یک نیمگے چکے۔ حذیفہ مسلمان ہے، پت عتبہ کافر ہے۔ تو ہمدا آیا وسوسہ اتک و زبان، ہمیں زبان درکو کہ اے چون بیت کاں کہ واجہ گوشی کہ بنو ہاشم مردم مجنے، مئے مردم مرگ آیاں، مئے پت مرتا، مئے مردم جنگ بیگ آیاں اور اشاں مجنے۔ اے چون؟ تو اللہ رب العالمین اے گپ دوست نبیت۔ صحابہ مومن، ایمان والا، مسلمان ہمائیں کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم گپا فوراً قبول کن۔ سمجھے نا؟ آئی ءَ چون چرا نہ کن۔ آئی ءَ نگوشی کہ پرچی چو بکنے، پرچی چو مکنے۔ واجہ نبی صلی اللہ علیہ وسلم حکم ات، ما كان لمؤمن ولا مؤمنة أن يكون لهم الخيرة من أمرهم۔ اللہ وقتی کہ اللہ رسول فیصلہ کو، ہچ مسلمان ایمان ہمشیں کہ آئی اختیار نہیں کہ آ بگوشی نی ما چون کناں۔ آ اللہ و اللہ رسول۔ ایمان ہمشی اوشا۔ ایمان اے نہیں کہ واجہ گپ کایاں پدا ما گوشیں کہ نہ، اے مئے قبیلہ، مئے خاندان، مئے رسم رواج، مئے مردم، ایمان اے نہیں۔ ایمان ہمشی کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم گپانی سرا فوراً ایمان بیاری۔ تو حذیفہ رضی اللہ تعالی عنہ باز، ابو حذیفہ رضی اللہ تعالی عنہ سک باز کہ ہستیں پشومان بیت، بلے ہمیں پشومانی دل آستا توبہ کو، استغفار کو اور آخری جنگ یمامہ اودا پدا شہید بیت، شہید اللہ تعالی نصیب کو۔ تو عباس رضی اللہ تعالی عنہ چیا مجنت، بنو ہاشم چیا مجنت؟ تو واجہ فرمائنت کہ اے یکی ہمشی کہ مجبور، اے مجبوریا چہ درتکگا۔ اور دومی واجہ کہ شان نام کے عباس رضی اللہ تعالی عنہ واجہ ناکو ہیں۔ بعض روایت علماء گوشن کہ اے ٹیما مسلمان آ، بلے اسلام ظاہر کتنا۔ آن گو مگو نہ گو مسلمان آ۔ بعض گوشن مسلمان نہ ہا، بلے چونکہ واجہ نبی صلی اللہ علیہ وسلم مدد کو اور واجہ علماء گوشن کہ وت گوشتگا کہ تو ہمودا مکہ بی۔ چیا مسلمانان حالا بدے، اے کافرانی حالا مارا بدے، تاکہ کافر اگن درکاں جنگ واسطہ چیزی واسطہ مارا نبشتہ بدے۔ واجہ فرمائند کہ صحابہ معلوم نہ، واجہ گو عباس مجنے رضی اللہ تعالی عنہ۔ پدا مسلمان بیت۔ ہمیں پیما ابو البختری، ابو البختری ہم جنت۔ ابو البختری ہما مردمے کہ مکہ توکا وقتی کہ نبی صلی اللہ علیہ وسلم اشر معلوم ہے کہ 3 سالہ شعب ابی طالبہ ہما کوہ توکا بندش کتا 3 سالہ۔ تو ابو البختری ہما مردمے کہ اشیا مشورہ دا سجن اچ پیسر قریش توکا کافران توکا کہ ما شما اے معاہدہ پروشیں، اے بزگاں، مئے وتی چکاں، وتی جنیناں، وتی خاندانیں، اے معاہدہ پروشیں، چونکہ آئی دل تہا رحم استا۔ واجہ فرمائیت کہ اشیا وفا کتا مکہ توکا گوما، چمو استا مئے دین ہو ہمارا ہمیں چیز گوشی کہ ما وفا بکنیں۔ وفا ہمیں ڈولا کتا واجہ نبی صلی اللہ علیہ وسلم۔ عباس گوما ہمیں ڈولا وفا کتا۔ اور ہمیں پیما ابو البختری ہے۔ تو بلے ابو البختری صحابی یا ڈگدا۔ گوشتی منا واجہ گوشتا کہ ترا ما جنے مکشے۔ لہذا ترا اجازت ہیں تو دیر چہ من دیما۔ ابو البختری صحابی ڈگدا۔ گڑا آئی گو کہ منی ہمراہ کہ منا گون ہے۔ گوشتی ہمراہ بارہ واجہ نہ گوشتا، آ جنگ بی۔ بلے ترا ما نہ جنے کہ واجہ گوشتا ما جنے۔ گڑا ابو البختری ءَ کہ اے و بیت نہ کن کہ منی ہمراہ جنگ بی و من انچو بننداں، بچاراں، چو نہ بیت۔ گڑا آئی ءَ جنگ کو۔ چو نبی کہ ہمراہ منی جنگ بی، ما پشت بکپاں اور ہمراہ بلے جنگ بی، نہ، اے بیت نہ کا، مئے عادت مئے اے ڈول نہ ایں۔ چمو واسطہ آئی وتی ہمراہ واسطہ جنگ کو اور صحابہ پدا کسیں جات۔ تو ہمے ڈولا صحابہ اے جنگ توکا کافرانی مستریں مستریں سردار مشرک جنگ بیتا، آہن توکا عتبہ، ربیعہ، شیبہ، امیہ بن خلف پت ہوں جنگ بیت، علی بن خلف چک ہوں جنگ بیت، ابو جہل جند ہوں جنگ بیت، اور ابو سفیان رضی اللہ تعالی عنہ حنظلہ چک ہم جنگ بیت۔ یعنی مستریں مستریں کفار کہ ہستیں آ ادا جنگ بیتا۔ ابو جہل جنگ طریقہ ہوں قصہ عجیب ہے۔ دو انصاری شباب تا، نوجوان تا، یہ عبدالرحمن بن عوف کرا اتکاں کہ تو ابو جہل مارا بگوش کجام ہے؟ شو چون کنے؟ گوشی ما اشکتا کہ ایشیا سک باز واجہ تکلیف داتا مکہ توکا۔ انچو کہ ما اشکو کہ واجہ نبی صلی اللہ علیہ وسلم ارادہ کو کہ واجہ گردنا نعوذ باللہ آیا کہ ہستے گردنا پادا ایر بکا۔ اور اے ہوں آرڈر دا کہ سلیں چیزاں اشترانی ہما چکدان وغیرہ ایشاں بیارے واجہ سرا بھی، یعنی ہر وڑیں تکلیفی ابو جہل پیسرا۔ ایشیا واجہ سک بد گوشتا، مارا پیش بدار۔ تو یکے معاذ ابن عمر رضی اللہ تعالی، عمر بن جموح، اور یکے معوذ ابن عفراء، اے دوئیں شباب اتاں۔ گڑا آ پیش دا گوشی ابو جہل آ ہیں، اے دوئیں سستاں چو تیر ڈولا ابو جہل سرا حملہ اش کو اور ابو جہل کپت۔ ابو جہل کپت، زدگ بیت ہمدا، اور اشاں پدا آخری نبی صلی اللہ علیہ وسلم کرا رندا آخری شتاں، گوشتی ابو جہل کیا کشتا؟ اے دوئیں پاد کشی ما کشتا۔ عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ آتک، چارتی ابو جہل کپتا، زدگیں۔ گوشتی ہاں، تئی ای کہ تو کتگان مرچی تو سزا گندگائے۔ گوشی کہ ہو، جنگا کے برگائیں، کے دیما روگائیں؟ عبداللہ بن مسعود گو کہ اللہ و اللہ رسول لشکر دیما روان۔ ہمدا ہوں آئی مزنیں تکلیفی رسے۔ پدا عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ گوشتی کہ تو مرچی یک مزنیں یعنی مقام یا رستے کہ تو مرچی اتکے من جنگائے، تو یک شوانگی بتگے۔ شگانی جا، عبداللہ بن مسعود شوانگی ہے۔ شپانکی کو مکہ توکا۔ تو رندا مسلمان بیت۔ اور رندا قرآن تفسیر توکا مستر مفسر عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ۔ یعنی ہمیں ڈولا اللہ رب العالمین عبداللہ بن مسعود قصہ ہوں، قصہ باز ہے، چونکہ مختصر، ہمینچو مختصر بیت ما ہمیں مختصراً شمئے دیما بیان کنگا۔ گڑا عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ ہنگا زدگا پا آئی سری گپت اور زہم گٹا دا سری جدا کو اور آخر واجہ نبی صلی اللہ علیہ وسلم کرا پدا آورتی۔ تو وقتی کہ ای جنگ ای ڈولا بیت، اللہ رب العالمین، اللہ نبی صلی اللہ علیہ وسلم سرا وحی کو، واجہ ہاک زرت مکہ ہمیں مشرکانی سرا دور دا۔ اللہ رب العالمین ای ہاک و ڈوک درستانی چما گوازن، سجے مشرکانی چما شتا۔ یعنی ہمینچو اللہ رب العالمین مدد کو۔ اللہ تعالی فرمائے، "وما رمیت اذ رمیت ولکن اللہ رمی۔" ای جنوک کئے بیتا؟ اللہ ہیں۔ تو نہ جتا اے نبی صلی اللہ علیہ وسلم، ای ہاک تو دور داتگا، بلے حقیقت اللہ رب العالمین کہ استیں مدد کمک کتا۔ چیا چہ بعد وقتی کہ کافراں شکست ورگا بیتن تو تتکاں، یک حسیمان مردکے ہستے، ای بچے چمی لشکرا دیم پہ مکہ شو۔ دیم پہ مکہ کہ اودا برواں ما آہاں حال بدیاں۔ مکہ کہ رسے، کوکار کو، کوہ سرا اوشتات، توار پر کو کہ امیہ بن خلف جنگ بیتا، علی بن خلف جنگ بیتا، شیبہ جنگ بیتا، عتبہ، ربیعہ، ادرو جنگ بیتگاں۔ تو امیہ بن خلف دومی چوک ہمدا صفوان رضی اللہ تعالی عنہ رندا مسلمان بی۔ اٹما کافریا۔ اشی وہ گنوکیں۔ اشی وی ہوش شتا زنا چتو اے درو جنگ بیتگاں۔ یعنی اے باوری گپے نہیں کہ اینچکیں بلائیں سردار و اے ڈولا جنگ بباں اور مسلمانانی تعداد یعنی کم ہے، مسلمان اشا بجنن، باوری نہ کو۔ گوشی اے ہوش شتا اشی اے انچو اسرا گوشگائیں، اشی جسکاں کہ صفوان چون بتا، صفوان وتی چنگو۔ تاکہ بچارہ باریں ہوش اگا انا، اگا انچو وسرا گوشگائیں۔ آئی گو کہ صفوان ہمشیں تو مکہ بیت اللہ توکا نشتا۔ صفوان ہمشیں۔ نشتہ دیما منگا، بلے آئی پت و برات دوئیں جنگ بیتگا۔ نہیں ہمشے اشان توکا ایک روبے کپت، دبدبہ ایک کپت۔ اور اشاں موتک یلہ کو، موتک پدا چا نکو نگریتی، یعنی ہمیں جن توکا گوشی کس مگرے و گریوگ جائز نہیں شما واسطہ۔ یعنی ہمیں اندازہ اللہ رب العالمین شکست داتا۔ تو ای 70 نفر جنگ بیتا اور 70 قیدی بیت، 70 قیدی مسلماناں گپتاں قید کتا۔ تو ای قیدیانی توکا اللہ نبی صلی اللہ علیہ وسلم شورا کا کہ چون بکننے۔ تو لہتے صحابہ عمر رضی اللہ تعالی عنہ فرمائیت کہ قیدیاں درستا ہر کس میں دستا دیے، آ ہم کشیں۔ ہر کس سیادہ بکشی، ہر کس سیادہ بکشی۔ ابو بکر رضی اللہ تعالی عنہ فرمائیت نا، بلکہ اشان زیریں، فدیہ زیریں اشان مقابلہ آیا، اور یعنی لہتے اشان نوکر کنے وتی، غلام کنے، اور لہتے اچ زر زیریں یلہ کنے تاکہ میں مسلمان واسطہ فائدہ بی، اشان قیدی کنے، اور تاکہ اشان جند واسطہ فائدہ بی کہ میں وقت کہ ہمراہ با دین اسلام زانا، اللہ نبی صلی اللہ علیہ وسلم اخلاق زانا، مسلمان اخلاق زانا، بلکہ مسلمان بی با، چمو واسطہ اشان کشگ مبا بایدے۔ بلے اللہ رب العالمین ہمیں رایا گیشتر دوست بیت کہ آ کشگ بہ باں۔ بلے اللہ رب العالمین پدا معاف کتا اور ہمیں رایا زو۔ نے قیدیان توکا مزن مزن قیدی کہ استاں آ آرگ بتاں۔ آن توکا ابو العاص ابن ربیع، انچک پیسرا شما اشکو، بی بی زینب رضی اللہ تعالی عنہا واجہ جنیں چکے، اے آئی مردین لوگ واجہ ہیں۔ اے کافراں۔ تو اے ہوں آرگ بی۔ بی بی زینب ادا نہ، رندا معلوم بی کہ مرد زندگیں، گڑا بی بی زینب مکہ چہ ہار وتی رہ دا واجہ کرا۔ تو واجہ اے قیدی چون کتا؟ واجہ سے چار قسمہ کتا۔ لہتی قیدی ہما کہ غریب تا، واجہ گوا شما آزاد ہے۔ یعنی اے حاکم وقت مسلمانان کہ مستریں، آئی سرا آئی فیصلہ ہمائی دستائیں کہ اچ تو فیصلہ کن۔ یا کہ آہاں غلام کن، یا کہ آہانی بدلہ زر زیری، یا کہ آہاں کشی چطور کن، اے اختیار اللہ تعالی داتا۔ حکومت وقتا مسلمانانی گا، ہما حاکم وقت ہیں۔ گڑا اللہ نبی صلی اللہ علیہ وسلم لہتے و یلا کو، غریب بزگ تا شاں، پیسہ نیستا، واجہ ہنچو آن سر احسان کو تو یلا کو تا۔ اور لہتے آن توکا واجہ ہمیں فرماتا کہ شما انصار صحابی چکاں لکھارینگ بسکے۔ کتابت بسکارینے، شما ہر یک 10 مردم بسکارینے، آ آزاد ہیں۔ ہمیں ڈولا صحابہ، انصار چکاں لکھگ سکے۔ تو چدا معلوم بی کہ علم فضیلت واجہ چنچو اہتمام کتا کہ گونڈو بوانا، گونڈو بزانا، انصاران چک بزانا، ہمیں ڈولا سکے۔ آن توکا زید رضی اللہ تعالی عنہ کہ عظیم صحابی کہ قرآن مجید پدا ہمائی نبشتہ کتا، آ ہمیں جنگا، ہمیں قیدیان گوما آیا لکھگ وانگ سکے۔ یعنی پدا چونے بلائیں عظیم مردمے جوڑ بی۔ تو تعلیم ہمیں ڈولا مردم دیما با، لکھگ وانگ دیما با۔ تو نبی صلی اللہ علیہ وسلم اے ہوں کو۔ دگہ لہتے واجہ نبی صلی اللہ علیہ وسلم آہاں چہ زر زرت و آ یلہ کتا۔ تو عباس رضی اللہ تعالی عنہ واجہ یلہ کو۔ اور ہمیں پیما ابو العاص بن ربیع، بی بی زینب رضی اللہ تعالی عنہ مردیں، بی بی خدیجہ ہما ہار کہ آئی داتگا سیر وہدا، بی بی زینب راہ دا کہ ای منی ہارا بزیرت، ابو العاص یلہ بکنیں۔ گڑا ہار وقت کہ مکہ آت، نبی صلی اللہ علیہ وسلم دیت، واجہ پجاؤ، واجہ یعنی سک باز پریشان بی کہ بی بی خدیجہ حیالہ کپت، بی بی خدیجہ حیالہ کپت کہ بی بی خدیجہ ہما جنیں آدمے کہ اولی مسلمان ہے، اولی مدد کنوکیں دین ء گو اسلام ء۔ واجہ آئی حیالہ کپت، واجہ گوا شما یلہ کنے، شما چے گوشے؟ صحابہ گو کہ آ چیزا کہ تو وشے واجہ یلائیں۔ تو ہمیں ڈولا نبی صلی اللہ علیہ وسلم یلہ کت۔ تو ہمیں پیما عمرو بن سفیان، ابو سفیان چک، آہوں گرگ بیت، یکے جنگ بی، یکے گرگ بی۔ تو آئی واسطہ گوشتی کہ زر بداں یلہ بکن۔ فدا، آئی گوشت فدیہ بداں، یلہ بکن۔ ابو سفیان گو چو بیت نہ کن، یک چکے جنگ بیتا، پدا من زر ہوں شہ بدیاں، چو بیت نہ کن۔ گڑا یک صحابی انصار ہمیں دورہ شو حجہ، عمرہ شو۔ تو آ ابو سفیان ہمیں صحابی گپت۔ پہ مقابلہ وتی چکے کہ منی چکا یلہ کنہ، نیشی یلہ کنہ۔ حالانکہ پیسرا مکہ مشرکاں عمرہ مردم نہ گپتا، احترام کتا۔ بلے اے ٹیم گپتے۔ گڑا پدا ابو سفیان چک ہمیں ڈولا صحابہ کراما یلہ دات۔ تو اے ڈولا صحابہ کراما نبی صلی اللہ علیہ وسلم اے عظیم واقعہ بدرے بیت۔ اللہ رب العالمین فتح نصیب کتا۔ مسلمان 14 صحابی جنگ بی، 14 صحابی جنگ بی۔ آن توکا معوذ، معاذ، اے دو براتا، عفراء چکا جنیں آدم، عفراء مات نیمگا شن نسبت ایں، اے جنگ بی۔ اور اے ہما صحابی جنیں آدم، ما پیسرا شمئے دیم عرض کو کہ اے اشی ہپت چک کہ استیں بدر میدانا گونا کو۔ بدر میدانا دگہ چشیں صحابی نہیں کہ آئی ہپت چک بدر میدانا گون بہ بی۔ اور اشی سے چک پدا ہمدا جنگ بیت۔ پیسرا من گو کہ ہپت چک، ہپتیں چک جنگ نہ بیتگاں، بلے سے چک آئی ہمدا جنگ بیت۔ بلے اے آئی بلائیں فضیلت اے کہ ہپت چک یکیں جنگا آئی گون انگو بدر توکا۔ تو ہمیں ڈولا 14 صحابی میں، صحابہ کرام آن شہادت نصیب بیت۔ اور اللہ رب العالمین اہل بدر فضیلت سک باز بیان کتا۔ اور یہ ہما جنگ ایں کہ مسلماناں چمدا چے کافران دلا روب نشت اور مسلمانان دیم فتح شو۔ اور اشیا اے قصہ چے بازیں مارا شمارا، یعنی فوائد رسی چان تو اللہ تے ذکر کنا اور چمدا وتی درسا انشاءاللہ خلاص کریں۔ یکے ہمشے کہ ہما ڈول کنے، ہما ڈولا کہ کشے، ہما ڈولا آئیے ثمرہ رسیت۔ کفار، مشرکین، مکہ ظلم کو، اللہ رب العالمین گپتا، مکہ مستریں مستریں سردار و آہانی روب و آہانی دبدبہ درو اللہ تعالی چمدا چے ہلاس کتا۔ اللہ تعالی گپتا۔ ہمیں ڈولا اللہ رب العالمین ہما ڈولا کہ چیزے لوٹیت، آ بہتریں مسلمان واسطہ۔ ہر وقت ای چیزے یاد کریں۔ یک چیزے کہ اللہ کاری بہتریں۔ صحابہ لوٹے کہ جنگ مہ بیت، لہتیا لوٹے کہ گوشتے ما ابو سفیان قافلہ گریں رویں خلاص۔ بلے اللہ رب العالمین دگہ ارادہ کتگا اور اللہ تی ارادہ پورا کو۔ ہمیں پیما ادا ای فضیلت مسلمانانی معلوم ہے کہ جنگ بدرہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیت کہ ہر کس ای جنگ بدرہ گونے آ جنتی، آ جنتی۔ یعنی 319 صحابی کہ آئیدا گون تا، ای دو جنتی ہیں۔ عثمان رضی اللہ تعالی عنہ گون نہ و دگہ لہتی صحابی گون نہ تا، آ پش کپتا۔ عثمان رضی اللہ تعالی عنہ چی واسطہ پش کپت؟ آئیے بی بی رقیہ واجہ جنکا کئی لوگا عثمان رضی اللہ تعالی عنہ۔ بی بی رقیہ کہ استیں آ بیمار، ہمیں بدر ٹیمبا واجہ فرمائیں، عثمان تو رقیہ پانک بھی ہمدا مدینہ توکا تو میں آگو۔ آ نیت گوں عثمان رضی اللہ تعالی عنہ بدری صحابیان توکا جنگا گون نہ بیتا، بلے اللہ رب العالمین آئی فضیلت ہمیں ڈول ایر کتا کہ بدری صحابیاں گونے، ہمینچو ثواب کہ بدری صحابیان گے، ہمینچو عثمان رضی اللہ تعالی عنہ۔ اور اے دگہ لہتے صحابہ ہوں رستگا آؤں ہمیں ڈولا اللہ تعالی یہ اجر و ثواب داتا۔ ہمیں پیما ادا غزوہ بدرا نبی صلی اللہ علیہ وسلم وفا کت۔ یہ وفا بلائیں چیزے۔ وفا بلائیں چیزے۔ یکیا کہ تئی سرا احسان کتا تو باید آئی احسانا بے حال مکن، ناشکر مبی۔ اور یہ میں بلوچان توکا الحمدللہ بیتگ اور باید بی بیت ہمیں چیز کہ وقتی کہ یکے تئی گوما نیکی کو تو آئی نیکیا ہچبر بے حال مکن۔ شکر و منتا گر ہم ہر وقتا کہ ترا کہ استیں، موقع رسی آئی بدلہ لازم بدے۔ اے نہیں کہ آئی تئی نیکی کتا تو رہا جنے پدا تو آئی، یعنی آئی نقصان پشتا بے نا۔ نبی صلی اللہ علیہ وسلم وعدہ وفا باز کتا۔ اب، حذیفہ بن یمان رضی اللہ تعالی عنہ صحابی، ای مکہ مشرکاں گپتاں، وت و پت دوئیں۔ ای گپتاں مدینہ روگا تاں۔ گپتاں تی گوشی کہ شما کجا روگا؟ آنگو مدینہ۔ گوشی مدینہ روئے پیغمبر گوما ہور بے گوما جنگ کنے؟ شنگو کہ ما جنگا نہ روئیں، انچو ما روئیں مدینہ۔ گڑا وقتی کہ مدینہ پدا اتکاں ادا رستا ہمیں دوئیں صحابی، حذیفہ رضی اللہ تعالی عنہ، تو واجہ گو کہ گوشی کہ ما قصہ آؤ کہ مارا کافراں چو گپتا اور مارا ای قولش کتا کہ مئے خلافا جنگا گون نہ بے، مئے خلافا جنگ نہ کنے گو۔ گڑا واجہ فرمائیں کہ شما ہم گون نہیں۔ واجہ نظر تنگو۔ پرچی ہما معاہدہ گو کافران گوما کتا، وعدہ بعد پورا بہ بی۔ وعدہ بعد پورا بہ بی تاکہ اسلام دین بدنام مہ بی۔ دین اسلام بدنام مہ بی کہ پیغمبرا وعدہ خلافی کت۔ ما اشان گوما وعدہ کتگا اور اشان شو مکہ، پیغمبر گوما ہور بتا، مئے خلافا جنگ کو، واجہ زرتا۔ واجہ ای اندازہ دا، حالانکہ آ کافر تاں، دشمن تاں، جنگا پیدا تاں، بلے واجہ ای نظر تاں گو مسلمان۔ پرچی کہ تاکہ آ وعدہ کہ استیں وفا بہ بی۔ اور ہمیں پیما ادا نبی صلی اللہ علیہ وسلم کہ استیں صلہ رحمی کو، صلہ رحمی عباس رضی اللہ تعالی عنہ واجہ معاف کو، ہمے ڈولا ایدگہ ہرچی کہ آہاں وفا کتگا، آ واجہ نبی صلی اللہ علیہ وسلم معاف کتا۔ آخری ءَ قلیب بدر توکا صحابہ کرام کافرانی لاش، لہتے کل ہستا، کار ہستا، لاش درو ہمشان توکا کتن تو بار داتا۔ تو اللہ نبی صلی اللہ علیہ وسلم پدا آتک ہمے لاشانی سرا، گوشتے کہ مرچی شما نی زانگائے کہ اللہ رب العالمین شمئے گما چے معاملہ کتا۔ اور اے گپا شر بزانے کہ اللہ مارا وتی وعدہ پورا کتا اور شمئے سرا ہوں اللہ وعدہ پورا ہیں۔ عمر رضی اللہ تعالی عنہ گو، واجہ اے وہ مردگاں، تو شن گو ما گپ جنگائے۔ واجہ فرمائیں کہ اے ہنے اشکنگایا، اے ہنے اشکنگایا، اے آنی سزائیں، تاکہ بزانا کہ ما دین اسلام خلاف اوشتاتگیں اور وتی حق آہانی گوشانی تہا بروتیں کہ اللہ تعالی مارا چون فتح نصیب کتا۔ گڑا واجہ اشاں ہمدا بار داتا، ہمے غارانی توکا بار داتا۔ تو چدا معلوم بی نبی صلی اللہ علیہ وسلم اخلاق، قیدیان گوما واجہ چونے سلوک کو، درو نکشتاں، درو سزا نداتاں۔ ای دین اسلام، دین رحمت۔ قیدی آئی اصول است، دین اسلام بیان کتگا۔ ہمے پیما کافران جسم، لاش ہوں واجہ بے حرمتی نہ کتا۔ بلکن درو کل تہا ہمدا گار ہستا بلائیں، درو ہمدا دور داتا ہمشتا اور پدا بار داتا واجہ، پدا بار داتا، بے حرمتی نہ کو۔ بلے مرچی افسوس ہے کہ مسلمان، مسلمان لاش بے حرمتی، مسلمان، مسلمان ہے، حالانکہ کافراں، مشرکاں، مستریں کافراں، مستریں دشمناں دین جنگ بتگاں، بلے واجہ بے حرمتی نہ کو۔ اور واجہ یہ اصول بیان کتا جنگ ابن واجہ برات و عزیزاں کہ ہر جاگہ شما روے، چک جنین مجنے، جنگ توکا چک جنین جنگ مبی۔ اے دین اسلام ہے، اے رحمت ہے۔ پیرینا کماشا مجنے۔ ہما کہ آ کافرانی ملایاں، مثلاً عبادت گزاراں، نیک صالح، اشاں ہوں مجنے۔ اور واجہ فرمائیں کہ لاشانی بے حرمتی مکنے، فساد مکنے، لاشانی بے حرمتی مکنے۔ اے نہیں کہ لاش زرتنی ہمشی ٹکر ٹکر کرنا۔ اے دین اسلام اے چیزا منع۔ تو اے جنگی اصول نبی صلی اللہ علیہ وسلم ادا دین اسلام توکا بیان کتگا۔ اور ہمے پیما اے جنگ توکا مارا اے معلوم بی کہ صحابیانی چچکے بلائیں فضیلت اے صحابیانی۔ بلے مرچی باندا ما گندگائیں کہ ہمے صحابیانی بارہ لہتے بد زبان ہا کہ آ وڑ وڑیں گپ شنگ کناں۔ اللہ رب العالمین گوشی کہ ما اے معاف کتگاں۔ اللہ تعالی گوشی کہ اے جنتیاں، ہرچی کہ بدرا گومتا جنتیاں، کہ ابو بکر، عمر، عثمان، آہوں گون بتا گون، پرچی کہ اللہ تعالی آئی واسطہ خاص حکم نازل کو۔ اشاں چہ اللہ راضی کی، اے جنتیاں۔ بلے مرچی ما شما گندیں، میں ظاہر تر مسلمان گوشاں، ہمیں صحابہ کرام زادیاں، بد گوشاں، اور اشاں گوشاں مرتد بیتگاں۔ اللہ گوشی جنتیاں، اور گوشاں نعوذ باللہ مرتد بیتگاں۔ تو چدا چہ معلوم بی صحابیان فضیلت، انصار فضیلت، درستان فضیلت معلوم بی۔ اللہ رب العالمین دعائیں کہ اللہ تعالی مارا شمارا نبی صلی اللہ علیہ وسلم سیرت زانگ وانگ توفیق بدا۔ و انشاءاللہ یہ مکی سیرت و حل ہے ہمشے۔ مدنی سیرت انشاءاللہ گوشو مشورہ چے پد دیما دگہ دورہ کنے۔ مدینہ ہرچی کہ غزوات بیتگاں، اشانی بابت تفصیل انشاءاللہ دگہ دورہ ہوں بی، یا کہ ازواج مطہراتانی بارہ انشاءاللہ دگہ دورہ کنے۔ نبی صلی اللہ علیہ وسلم جنین لوگیانی بارہ کئی چوک بیتگاں اور کہ ہستیں چتوشانی زندگی گوازینتا، یہ بارہ انشاءاللہ سیرت بابت انشاءاللہ مزید دگہ دورہ بی۔ اللہ تعالی میں عمل قبول بکن، شمع آیگا قبول بکن۔ جزاکم اللہ خیرا، احسن الجزاء۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله كفى، والصلاة والسلام على عباده الذين اصطفى، أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. قل هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون. ما درستاں چہ پیش مئے اے مبارکیں بابرکتیں دورہ ءَ تمامیں آؤکیں مئے واجہ و کماش برات درستانی ما گوں دل ءِ جہلانک ءَ ہزار بار منت ءَ گراں کہ اے نیکیں مجلس ءَ بہر اش زرتا۔ انشاءاللہ اے اللہ ءِ کرا دعائیں کہ اللہ رب العالمین وتی بارگاہ ءَ مئے شمئے واسطہ قبول بکن۔ اور یقیناً ہما روچا کہ نفسا نفسی ءِ روچ بی، ہر کس وتی ہیداں گار بی، آ روچا ما شما اے مجلس و وہدانی قدر و قیمتا ہمودا گندیں و زانیں انشاءاللہ۔ اودا ما زانیں کہ چہ قدر فائدہ مند و نپ بوتگاں مئے واسطہ، اور یقیناً علم و زانت ہمیں دنیا ءَ ہم باز ما شما گندیں ہرچ قوم کہ دیما شتا آہانی دیم روی کہ بوتا ہمیں علم سببا، علم زرتا کجا سر انت، آ کہ علما پشتا کپتگاں، آ بزگ و خوار بوتگاں۔ اور مئے شمئے دیما آیاں اللہ رب العالمین فرمائنی کہ آ مردم زاننت و آ نزاننت، زانتکار و نزانتکار برابر بوت کت نہ کناں۔ اور اے انساناں، اے مسلماناں، اگر دیمروی لوٹے دنیا و آخرت کامیابی علم توکائیں، اور خصوصاً اے علم، اے کہ فضیلت علم ہر جگہ بیان بی، ما شما اشک کنیں کہ آ علم، آ ہمیں دین علم، قرآن و حدیث علم، اے ہما علم، اشی سکاری نوک جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم وتی دریں صحابہ کرام داتا۔ مرچی علماء کرام، مئے استاد محترم، مشائخ مارا شمارا اللہ رب العالمین داتگاں، اے اللہ نعمت غنیمتے کہ مئے جند زبانا، مئے جند قومی مردمے مارا وتی زبانا سرپدی داں، آگاہی دیگائیں، اور مستریں خیر خواہیں کہ مارا ہمیشگی زندگیا، ابد الآبادی زندگیا، ہمائیا مارا چہ جہنما بچارینگ و وشیں زندے اودا مئے واسطہ، وشیں جاگہ تیار کنگ واسطہ ہمارا پیش دارگائیں کہ اے مئے براساں، اے واجہاں، اصل زندگی کہ شمئے پیداگیں، آئی تیاری، آئی واسطہ شمارا چی کنگی ہیں، آئی واسطہ کجام محنت مارا شمارا کنگی ہیں۔ اور یقیناً بازیں حدیث وچ کتے باراں کہ ہر کس علم سکگا رو، پرشتہ وتی بالاں چیر گیجاں آہانی واسطہ، مبارکیں پرشتہ بالاں چیر گیجاں علم سکگ واسطہ، روکیں مردمانی واسطہ۔ دنیا ءِ ہر جانورے ءَ درو آہانی واسطہ دعا ءِ مغفرت کناں، اے اللہ شانی گناہ معاف بکاں، اے اللہ شانی مغفرت ءَ بکاں، حتیٰ کہ ماہیگ دریا ءِ توکا، مور، درہیں حشرات ہرچی ہستن درو دعا کناں۔ کجام مردمانی واسطہ؟ ہما دین علم سکگ کہ رواں۔ اور ہر کس کہ علم دین سکگا رو، اللہ علیہ وسلم فرمائے، آئی واسطہ اللہ رب العالمین جنت راہ آسان کاں۔ آ بزاں اللہ راہ درتکا تاں کہ یکی دین علم سکگ واسطہ رو، تاں وتی لوگا واپس برو تو سر بی بی، آمی اجر مزدانی توکائیں۔ آئی چیزو مسترین فضیلت چیز بی۔ اور انبیاء کرام آہاں کہ دنیا یلہ داتا، آہاں زر و مال یلہ نہ داتا، نہ شتگاں۔ آہانی وراثت، آہانی میراث علم ہے۔ ہمیں علم، ہر کس کہ اے علما سکی، آ نبی و پیغمبرانی وارث بی، آہانی سیاد بی۔ انبیاء کرامانی وراثت معمولی گپی نہیں منی واجہاں، آ خوش قسمت ہے شما انشاءاللہ۔ ادا کہ شما اتکگے صرف شما دین علم سکگ واسطہ اتکگے۔ ما شما درو طالب علم دین سکگ واسطہ عمر ہچ شرط نیستیں۔ کماشی، گونڈینے، کسانینے، شما درو اتکگے، اللہ رب العالمین دلانی مالکیں، دنیا میں شما کسی ہچ نپنی انشاءاللہ۔ خاص اللہ واسطہ کہ اللہ تئی دینا بسکیں۔ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، امام الانبیاء، خاتم الانبیاء سیرتا بزانے، آئی چطور زند گوازینتا، آئی مارا چی رہبری و رہنمائی کتا، چی سکارینتا، دنیا مسترین قائد، مسترین لیڈر، مسترین رہبر و رہنما، مئے دردوار، ہما روچا کہ نفسا نفسی روچ بی، آ وتی امت گمائیں، آئی بارہ ما مرچی سرپد نہیں، آئی بارہ نزانے، اے عیب گپے پہ مسلمانا۔ اے بژن گپے کہ مسلمان در محمد صلی اللہ علیہ وسلم بارہ مزان۔ اور خصوصاً کہ واجہ گپ جتنا دے زیادہ ما گپاں دیما برگ نہ لوٹاں انشاءاللہ۔ آؤکیں سے شنبہ ءَ مئے ہمے مبارکیں دورہ ختم بوگ ءَ انشاءاللہ دگہ پروگرامے برجاہ دارگائیں۔ آئی توکا اے دگہ مشائخ بازیں ہم کائیں انشاءاللہ، جمعیت تربیہ یا دگہ شیخ معزز لہتے شیخ انشاءاللہ کیت۔ اور ہمے دورہ کہ مئے بہر زوروکیں مردمانی واسطہ انشاءاللہ سند ہم ہما روچا بہر بنت۔ وشیں یک پروگرام انشاءاللہ ما اڑ داتا اور مین پروگرام، پرچہ کہ آ پروگرام ءَ ہما واجہ و مردم کہ ادارہ یعنی کایاں، آ بگندم مئے تعداد ءَ آ روچا گیشتر کوشش بکنے بیائے۔ پر ہمے دینی پروگرام کہ مئے بوتا، اے دورہ سرجم بوتا تاکہ آؤکیں دورہ آں مئے واسطہ آسانی بی، پرچہ کہ اے ادارہ منائی اولی پروگرام ہے۔ ماشاءاللہ شیخا سیرت النبی صلی اللہ علیہ وسلم سرا ماشاءاللہ کو ادا دیما ایدگہ زباناں اردو ءَ ایدگہ مشائخ دا پروگرام شروع بان، the class لگا وائنگ بی۔ دکتر محبوب حفظہ اللہ، مئے استاد محترم شمائی بارہ اشکتا ہے، اردو ءَ آئی دورہ چلگایا، آئی کلاس چلگایا، دگہ مشائخاں ادا آہانی کلاس پدا ہم دا چلا مستقبلہ ادا اردو زبان ءَ، ایدگہ زبان ءَ ادا دین وانینگ بیت و سکارینگ بیت۔ اے ادارہ ہمے چیزانی واسطہ ایں، دین ءِ وانگ و زانگ واسطہ۔ اور اے اللہ ءِ وتی فضل و کرم ایں کہ مارا شمارا اولی پروگرام مارا شمارا بلوچاں نصیبا کو دین سکگ واسطہ بلوچی زبان ءَ۔ مئے شمے قومی و دینی فرض ایں، ادا ما شما قومی و دینی فرض ادا کنگا ایں۔ مئے زبان ءِ دیمروی ءِ واسطہ۔ پرچہ کہ ہرکا اللہ ہر پیغمبر راتا مئے جند زبان ءَ، ما شما وتی زبان ءَ، ہرکا زبان ءَ شتر سرپد بی، شتر سمجھی، منی عالم، منی زانتکار، منی ماحول ءَ، منی معاشرہ ءَ شتر سرپد بی، شتر زان، منا شتر آگاہی دات کت کاں، او ما شتر سمجھت ہم کنیں۔ اور اے پروگرام اللہ رب العالمین ءَ مارا شمارا توفیق دا، ہمائی فضل و کرم ءَ اے پروگرام اولی بلوچی ءَ بو مرکز منائی ءَ۔ اور آ روچا ضرور بیائے اور گیشتر وتی ہمراہ و ہمسائگاں، سنگتاں، مردماں حال بدے کہ آ آیگ عند اللہ ایر انشاءاللہ۔ آ اجر و مزد بے حساب انت اللہ کرا۔ ہما روچا کہ اودا مردم کسان کسانیں اعمال واسطہ تڑپی، آ روچا شما اے اجر و مزدان گندے انشاءاللہ۔ اودا ما شما یاد کنیں، ما گوشیں اللہ، ما وتی دریں وقت دین واسطہ بداتیں، ما دریں وہداں انچیں درس دروساں بگوازینتیں، یا اللہ، ہچ وہد ما دگہ جاگہ ضائع مکتیں، دگہ جاگہ صرف مکتیں، اے دگہ وہد دنیا واسطہ، کاروبار واسطہ، تجارت واسطہ، ہر جاگہ ما شما روگا من واجہاں، مئے دنیا ضرورت ہم، بلے آ زوال آ پر شما کارآمد نہ، کارآمد ہمیں وہد کہ شما ادا دیگا ہے۔ اے راہا، اے وڑیں محفلاں، اے مجلساں، تا اے مجلساں ما شما نشتگیں، گپ و تران، زانتکاری و سرپدی دیگ بوگائیں، مئے شما واسطہ دوئیں پرشتیاں مارا شمارا گرہ گپتا، اللہ رحمت نازل بوگایاں، مئے شما واسطہ دعائے مغفرت بوگائیں۔ آسمان ہمے شو ذکر بی، پرشتہ ہمے شو واسطہ دعا کنگایا۔ ہنوں دنیایا وڑ وڑیں مجلسا، وڑ وڑیں محفلہا، صدرانی مجلسیں، اقوام متحدہ بلکہ اجلاس چلگائیں، دگہ دنیا سپر پاورانی اجلاس چلگائیں، زانتکارانی، ڈاکٹرانی، سائنسدانانی، تاجرانی مختلفیں ہنوں میٹنگ و سسٹم دنیا کونا کونا چلگائیں، بلے چی درستاں بہترین مجلس و محفل ہمچی کہ ما شما نشتگیں۔ ہما الہ العالمین کہ مارا شمارا پیدا کتا، ہما گوشی، ہمائی حکم، ہمائی داتگیں حکمانی سکگ واسطہ ما شما کدا یک جاگہیں۔ منی واجہ براس، تو چی ڈاکٹرا، چی سائنسدانا، چی تاجرا، بادشاہا، درستا چی شترے، تی فضیلت گیشتریں۔ من تو دنیائی وتی سوچ و فکر مطابقا چارگ و سوچگائیں، دنیائی نگاہا، دنیائی آدینکا، دنیائی کیمرہ چارگائیں۔ آ حقیقی کیمرہ ہما انسان بنائینوکیں آ ذات ات کہ منا ترا گوشتا، آ من تو بیحال کتگ و آ بندہ شیطان مارا اودا چارگا نیلگائیں۔ آ کیمرہ تو بچارے تو قدر و منزلت اور زانے مسلمان۔ اے منی واجہ ہما واجہ کہ اور اے اللہ فضل ایں، اے اللہ شمارا توفیق داتا دا شما اتکگے۔ دگہ مئے شمے چنچو رشتہ دار عزیز ہا، مسلمان دیندار، بلے آ مرچی دا گون نہاں۔ بلے اے اللہ توفیق کہ شمارا اللہ توفیق داتا، اللہ قسم ایں کہ شما خوش قسمت اے۔ شمارا اللہ آورتا اے وڑیں محفل و اے مجلساں اور کوشش کنے دیمے ہم پروگراماں گیش چہ گیش بیائے۔ ما چہ شما معافی لوٹاں کہ ما سک باز وہد زو، یقیناً کہ ما ہمیں کوشش کہ دیم پروگرام شما گیشتے بیائے، ہمیں واسطہ گپ شیکا جتگ تن گپ ضرورت ہے و کوشش کنے ضرور آؤکیں پروگرام بیائے، پرچہ کہ آدگہ مشائخ شمارا گنداں، مئے شمے گیشیا، مئے شمے مچیا گنداں، آ دیمترا شتے بلوچی زبان واسطہ ما گوشیں الگ کوٹہ و الگ ترتیب و ادارہ بی کہ بلوچی زبان دین سکگ واسطہ، تاکہ دینا ہم ما بسکیں وتی زبان دیمروی واسطہ ہم کوشش بکنیں، پرچہ کہ مئے زبان ہے، مئے ہر کہ وتی زبان واسطہ جہد کاں، انشاءاللہ اے اجر و مزد ایں، اے گناہ نہ منی واجہ، مردم وتی زبان واسطہ کوشش بکن انشاءاللہ۔ ما شما بلوچی واسطہ تاکہ شما گیشتر کہ کائے مردم شمارا گنداں مشائخ، آ گیشتر گڑا توجہ مئے طرفا دینت و گیشتر آ کوشش کناں کہ واقعی اے زبان مردم بازاں، اے زبان سکوک، اے زبان وانوک بازاں، اشاں انٹرسٹ ہا، اشاں دلچسپی ہا، گڑا گیشتر وت ترتیب و پروگرام کناں، پدا مارا شمارا دگہ پریشانی بوگ نہ لوٹی، صرف ما دورہ اندریں آدریں کار و ذمہ داری وت زوراں۔ انشاءاللہ شما کائے، ما شما یک بری پدا منتا گریں، شکر گزاریں، ادے جہلانکیں شما سک باز ٹیم زو، شما کستریں چکیں، یقیناً اگر چہ ما غلطی، کوتاہی، سستی، ہرچی بوتا، چہ شما معافی لوٹیں اور چہ شما رائے ہم لوٹیں۔ ہر کوتاہی و سستی مئے توکا گندے مارا بگوشے، ما شمے کسترین ایں، ما درا طالب علم ایں، سکگا ایں اور دعا ایں کہ اللہ رب العالمین شیخ